אני פה בבודקה במעבר, אין יותר טוב מזה. אמא, לא שומע, דברי, תצעקי יותר חזק. צעקי יותר חזק, לא שומע. לא שומע, צעקי יותר חזק, לא שומע אותה. צעקי חזק, אל תתביישי, לא שומע. הלו, מוסטפא יא אבני! עכשיו אני שומע אותך כמו שצריך, כן. איפה אתה? איפה? מה איפה? אני פה בתחנת משטרה. מה קרה? למה משטרה? מה עשית עכשיו? לא עשית שום דבר. אני כבר לא סתם מוסטפא. אני סרג'נט מוסטפא. אני שוטר עכשיו. וואי, מתי אתה מסתחרר? מתי אני משתחרר? בגיל 65. עם פנסיה, פיצויים, בומבוניירת, שעון, כמו שצריך. מוסטפא יא אבני, מתי יש ביקור קרובים? אני אבוא ב4 אחרי הצהריים לבקר אותך. יאללה, התראות. יש לי הרבה עבודה, תסלחי לי, אני עסוק. יאללה, ביי. هنا على الكوكوريكو هنا على الكوكوريكو هنا على الكوكوريكو حنان اشترى محمود لا أنا شنتي لو رعيتي لو شمالتي شو دبل هذا شنتي لو شمالتي يا معلم أمركلوم شنتي ما قال لك مصطفى زيني جميل جميل ألا ما كان لا ما تعرفش كم شوتير لما أنا شوتير وأنت كم شوتير أنا كم شو ولع قمانيش شوتير أنت شوتير اسمع أنا أعطيك شو تفضل لا حتى أبوي لو شوتير هيك خدك شباش أودا حد شوتير لو عسيتي كلهم حتى أبوي يسقى نيادة بحوث نيادة بحوث زي نيادة شيلانو ما قرا لك مصطفى اليد شيلانو أنا فتو نحول لا ما زرقت عليها كلهم ايفن أنا عارف لا ما زرقت عليها هاي ما انستنكش عندي فادة شو دايتي عبد شامل هذا في الرقاقة فنيش إذا أستنجي لعنده فادة يوم نساتي بنا يدي شيلي كاخا حباستي كل من دفرين بيتهم أنا مستقل برا إيه كهن أنا روي روش شلنا يدد بتخ روش شل شطر بتخنا يدد بحدتي برختي كاخا برختي بيتهم أنا رويش روش أنا يدد زي روش شلي أنا يدد شلي كاخا انت فزت عوض خبصوف لا تفستي عطي لا تفستي اكلوا فعلت السيرينا بمسافة كذا الشرايط مع عبرية انت ما في السيرينا انت تفزت ما قلت لك مصطفى خينا أنا وهيف نسوع بالريفيرس قال خيوتسيش أنا ردف أخراي بلو أخراي ردف أخري يا أخي يعني ترتب لا ما انت كافيه انت كتيف انت كتيب لو كيبالي ها ما قبيت عبيد حزك شبه انت كتيب ولا هي لو شروط التكتيب انا برهافونس ما بونس اي ودم يعزروا عند ما قرب بحوت شكيت كل سيدر اخ اذا ما قرب بحوت اني بو اخ اذا ما تعسي بترولي تعسي تولايت في السجانف تتسي يلا بسيدر اني وليخ باي نعم واختها هلا جاني يا مصطفى هلا سلاحات زي تعسيت طبعا الساعي من هي السعيده مسجد تسالي على نوت قدير كما هي مش مرق فول عارف تقول تسامي ازاي كما انت عاوتي تراوت كيف بني اكلت اوتي شي لي عدود عرف طب خاين عرف طب خاين